بدراین حاجی فخرالدین رفای بیاین حاجی فخرالدین وای السلام علیکم حاجی فخرالدین در کار نبودم شد که در کار نبودم شاید مردا نگو که دهنش کجاله شده یا روش پچق شده چطوری شده بنیش هم نگاه که کجلی شده گه بنی بیا روی نازنین بنی گرفته یک بنی بده که پیش سیدکه بکشی و مرخ سارتی هر سهر آیا پوچه که بنی 10 تق بگیری ای بنی چک نکه این بنی های ما اولادی های پش با پش دای با این بنی ها ما 100 سال عمر میبینیم همسایه همسایه جانه او بنیه که شما دارین اگر ما داشته باشیم 100 نه ما 200 سال عمر میبینیم وقتی همی گپاتا اکای فخرالدین بخشیشو امو حدیثه را نقل میکده چه شما هم خیلی شده حدیثه خواهدون همسایه اینم قدی خشتومنم بردو رفته سبزیم خرید کنیم این پیش خود میشه کو راه گذارم جا راه گذار همه کیش پرچکی کتا دویدم قدی را برابر قیده سرکا شدیم که دیگه نتونستم خود همه یا ماشینه کلم هم نکو کمرش نومش دولان همه اومد سفیدش آکای فخرالدین فهمیدیم که خشتومن تو نماشین زده او روی ختن چی با پچقه همه ماشین وقتی که هم کمر خشتومن مزد ماشین ایستاده دایدم گفتم خرسندی و بالون ماشین هم مچک کنم که با بالای روی خودم گذاشت برم Havam salkın xşu, ne kim xırık şi dese roz toruz havo. Hava man girmişəm ki. Ha? Man girmişəm. Bu hava xırık ay giri. Bu mümkün. Giri. Jonya savol. Ne ya ki farz kardem ki tu girip şi. Ba dasti roz tu po mekini ya ba dasti chap po mekini. Devonai, ba dasti chap to zamekno. Etikhad devonai. برای چی؟ و تو باید به یک نمولچه‌ها پا میکردی سلام و علیکم باب سلام بچه سوزید چینجین سلامتیتون خوبه؟ رحمان مالک خوب چی نوز میشین؟ من مربی نوی شما معلم ورزش اوید با بوکس چمپیون سکراتاینا در تمام جهان زینالدین فخرالدین شما همتون میدونین که ورزش با سلامتی آدم چقدر فایده دارد فایده کلان دارد فهمیدین وقتی که آدم جسمان انکشاف می‌یابد معاینه سرش هم انکشاف می‌یابد وقتی که معاینه سر انکشاف یافت آدم با سواد می شود با فرهنگ می شود با مدنیت می شود دانا می شود بعد زور می شود تمام جهان می شناسش ای پشت چی؟ ای پشت ورزش ای پشت صنعت فرهنگ ای پشت دانوگیش بچه مقصد از ساختن ساختمان های ورزشی اینقدر تالار های ورزشی میدانچه های ورزشی برای اون بود که همه جوانای ما انکشاف بیامد همه وقت با ورزش مشغول شوند از کارهای بیهوده دستکشی کنند با ورزش مشغول شوند چنانکه گفتند ورزش گرل سلامتی است تو چی بود لباسای ورزشی نداری؟ معلم جان آخی فرمی ورزشی ندارم او خیلی ندارم خد نمیشود ندارم درس دیگه بله بسوی ورزشی بینم معلم جان اوتای سلام تون گفت دختر جان اوتای چی کاره؟ اوتای کارکنی گایی بده بازرسی دولتی اتومبیلی کارگر زور دنه که اوتا
زندگی چی خیلی بد زندگی؟ زندگی من معلم اتم سهر ایخونه دستی خالی میبرویا شب دستی پر میدرویا معلم زندگی من ایری میلیون ای زور بوده کو سلامت باشه بو سلامت باشه سلامش بگو اوتای تی چی نگو؟ اوتای من چی نگفتم اوتای تی چی کارا بود؟ اوتای من لیسنس کار میکنم معلم جان اوتای تا هم زور بوده کو کرور همین گاهی قطعه داشت خیلی زور بوده زندگی چی خیلی باید زندگی معلم جان اگر زندگی باید ایری میلیون باشه زندگی ما ایری 2 میلیون ای اوتاری که باشه سلامش بگو اینومی زینالعابدین فخرالدین معلم ورزش سکرتر چمپیون بگو فهمیدی؟ معلم خاندو تبزه اوتای چی کاره؟ اوتای ما تاکسیست تاکسیسته؟ زندگی چی خیلی زندگی؟ معلم جان اگر اوتوی حد امیر باشم زندگی ما ایروی 3 میلیون میشه Instagram drondy. Rostigam bir narsani onda bir Instagram avladırmadan saydım. Çok atıcı bu. Çiğ kızı kuzarlığı. Instagram'ı düzüden. Bu şehre ne yapalım? İnanmışken sayma düzüden. Sayt Instagram'ı düzüden. Sayın şık Instagram neyse. Şas hazır odam barbodra bugün şas hazır partisçik. Düğünü stadyon puri odam. Muhlis barbodra. Çıkar bana çıkar fikriye burnum yaparsın. Diga xamam nastırılıyorum neyse sadece yine tu barodar şimdi ben ya bu pırsçı olurum. Tu çimen zekahi? Na pırs sadece o. Yine maşinle vurdum da stanka kupayonu xudumda. Hamca parkovka da stadyumda hamca da ham çida maşinle vurdum. Mıtır çaban nasihat karım ki parkovka da peşamı dondu mu? Sıgırı dom oldu mu nestan? Hamaş düzen magnetofon tu mendizan. Magnetofon nerede? Bakayra sadece o magnetofon mayli. Ma burada maşinle da hamca parkovka mondum. Nam stanka. Dar talaş kalon naristim ki این ماشینی من مگنیتوفون نداره. با چی بازی کنی؟ مغازه رفتم خرید کردم اومدم که ماشینم نیست. در جای ماشینم حرفای کلام خاطی نوشتن که زیق نشه برادر ما خودمون در این ماشین مگنیتوفون خریدم یک چسبونیم.